سنڌ ايڪشن ڪميٽي طرفان بحريا ٽائون جي سنڌ دشمن رٿا خلاف عوامي رابطا مهم لاء ايس يو پي سربراهه سيد جلال محمود شاهه، ايس ٽي پي سربراهه ڊاڪٽر قادر مگسي، جي سنڌ محاذ جي سربراهه رياض چانڊيي، نواز خان زهور ۽ ٻين جي اڳواڻي ۾ ٽنڊو محمد خان پهتل قومي قيادت جي گلن جي ورکا سان شاندار آجيان ڪئي وئي. قومپرست ڪارڪنن، سول سوسائٽي جي اڳواڻن، هندو پئنچائت ۽ شهرين قافلي جي ٽنڊو محمد خان جي مختلف هنڌن تي گلن جي ورکا سان گڏ اجرڪن، سنڌي ٽوپن جا تحفا ڏئي آجيان ڪئي. جلسي کي سنڌ يونائيٽيڊ پارٽي جي سربراهه سيد جلال محمود شاهه خطاب ڪندي چيو ته سنڌ جي وحدانيت جي خلاف رٿيل سازشن کي ناڪام بڻايو ويندو، سنڌ جي وارثن کي بحريا ٽائون جي نالي ۾ پنهنجي ڌرتي تان بيدخل ڪرڻ جي سنڌ دشمن سازش قبول نه ڪئي ويندي. سنڌ ترقي پسند پارٽي جي سربراهه ڊاڪٽر قادر مگسي چيو ته سنڌ ۾ ملڪ رياض آصف زرداري جي سنڌ دشمن رٿيل سازشن کي منهن ٽوڙ جواب ڏنو ويندو، ملڪ رياض آصف زرداري جي سوچ سنڌ دشمن آهي. جي سنڌ محاذ جي سربراهه رياض چانڊيي جو چوڻ هو ته بحريا ٽائون جي پرامن احتجاج تي قومپرست قيادت جي خلاف ڪيل دهشتگردي جا سمورا ڪيس واپس نه ورتا ويا ته احتجاج ڪراچي کان ڪشمور تائين جاري رکيو ويندو، سنڌ کي يتيم خانو بڻائڻ جي ڪنهن کي به اجازت نه ڏني ويندي، جلسي عام کي نواز خان زهور، نواز شاهه ڀاڄائي ۽ ٻين پڻ خطاب ڪيو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.